madaxweynaha Puntland ayay la noqotay ayaa goostay asagii xasan sheekha iskhilaafay oo awl saaxiibaha ya xasan shibi loo doorto gacanta ugu weyn waxa ka geystay saciidan ya madaxda hadda oo SCC-da ka kooban qorqor iyo maxaa la yiraahdaa nafta gareeniyo waxay madaxweynaha wax kama dooran madaxweyne kale dhisay saciidan ayaa madaxweynaha hadda jooga wax ka dhisay ya marka labadooda iskhilaafay waxay isku khilaafeenna weli soomaalida qolo fiicnaad inay miiska imaato oo wax sheegto siday tahay waay Puntland waxay ka tirsan tahay Soomaaliya waxay ka tirsan tahay su-aal gaar oo dadka badan intooda badan ku doodayaan rabo inaan ku weydiiyo Puntland mar walba iyada maxay calaaqada ugu jirtaa oo maamul goboleedyada waxa iyada u muuqdo oo maamul goboleedyada kale u muuqan maxaa waaye dowlad walba imaato iyadoo la og yahay in Puntland matalaad ku leedahay xildhibaanadii oo kale way joogaan wasiiradii way joogaan hay-adii madax bannaan intaba Puntland hadda kuma doodayso xuquuqa naga maqan haddana saasay tahay mar walba caqabadihii ama dowladdii madax maxay ahayto calaaqad u jiraysaa adoo aan iyadoo la og yahay inaad musharax Puntland ahayd Puntland ka soo jeedid soo marka Puntland ma soo maray dhammaan ka soo jeeda waxyaabahan intaa ka soo jeeda wali caqligii qabiilkeenu joognaa moobta aniga Puntland aniga Jubbaland iyo South West ayaan ka hadli karaa waxa ka khaldanay waxa ka saxsan saxda qof Soomaaliya ahay aqoona leeyahay dalkaan daneeya bay daba iyo garow isku sii u jeclahay ya dadan maatar bahali hada meesha ayay ku dhalatay laakiin Puntland waxna waa ku khaldan tahay federal government tuna waxa ku khaldan tahay horta khilaaf ka soo dhaxmara Soomaaliya Puntland iyo dawladda federaal kaliya uu yaalo waxa soo khilaafay federal government-iga iyo South West ya diga ku daatay oo dadaa ku dhintay ya markii uu maxaa la yiraahdaa ninka hadda wasiirka maxaa la yiraahdaa diinta oo shabaabka ahaa markuu tirtamayay baydhaba dadaa ku dhintay oo federaal government-iga iyo gobolka maxaa la yiraahdaa khilaafkaasi ka jiray qaar ka mid ah Jubbaland iyo xukuumadii maxaa la yiraahdaa hore anigu aan ka tirsanaa muddey maxaa la yiraahdaa iskhilaaf sanaa haddeer ayaa beledweyne iyo xukuumadda federaalka ama hirshabeelle dhexdiis iskhilaafsiya markuu joogay xaaf maxaa la yiraahdaa galmudug iyo xukuumadda federaalka waa isayay marka horta khilaafku Soomaaliland iyo Soomaaliya kala isayay khilaafkani waa jiray Soomaalida ku dhacday dowladnimadiina ka halowday ya iyo aqoon xumadeena ku saabsan dowladnimada iyo dalteena waxay tahay ayaa ka mas-uul ah horta khilaafkii wax Puntland ku gaara maaha laakiin waxaa run ah in Puntland ay khilaafka dowladda federaalka iyo Puntland soo dhexmaray inuu ka badan yahay kan gobolada iyo federaalka soo dhexmaray now Puntland marka waxyaabay ku saxsan tahay Puntland waxay ku saxsan tahay waxyaabihii hadda aniga aan sheegayo oo asada federaal gabeenta u dhaqmayso federaal gabeenta inay iska indha tirto inay dastuurka madaxweynuhu iska bedelo dastuurka uusan ilaalin ku dhaqmin wuxuu rabo isagu iska sameeyo waa wixii dalku ku burburay Puntland ma yeelayso Soomaalida kale ma yeelayso Soomaali xamar joogta ya aad diidan dad baarlamaan ku jira aad diidan madaxweynayaashi hore aad diidan sheekh shariif aad diidan farmaajo aad diidan niman aqoonyahan oo xildhibaan ah oo mas-uuliyiin oo aqoon u leh sida cabdiraxmaan cabdishakuur ya diidan marka ma aha wax oo Puntland kaliya ay diidan tahay taas marka waa arrinta Puntland laakiin Puntland waxay ku khaldan tahay inay tiraahdo ma imaanayno maxaa la yiraahdaa gogosha ma imaanayno kama hadlayno wixii nidaam ka khald miiska Puntland wax u taala inay wax ka hagaajiso inaysan waxba diidan oo iyo dhihina ay timaado tiraahdo saana fiican oo wax ku hirgeli karaan ya kaalinteedu saasi ahayd waxaa soo haray golayaasha sheegaysa waxaa tiri Puntland waa la mathalaa waxaa mathalaa wasiirada madaxweynuhu kala ma tashan wasiirada uu magacaabayay iyo Puntland ee wasiirada isagu uu magacaawday waaye waxaa fiicnaan lahayd maamul kasta wasiirada loo magacaabayo in lagala tashado ya
دستوري ماها قصرك ماها مدحونا لكن سيلو هرجع شيء وده شكل لقيا بقى كده ولا تشتى ده العقبات كي ما كرتوس إذا هذا ما مقولين ده لقيا بقى لين أنا وحن كلها هالكلام ما وتشن يا أنا بدر عندي أدي ويدي سبكته بس سؤال شيء قاعد يجوا ديك لا ديك قاعد يجوا هذي سؤال شيء ما بدي أنا مركب بتشل وزير هذا وده ما لقيت بقى تشن كوم مركب يجوا أي بارك ما كوم حلب أنا ده يسوح شين ومدحونا بنت لان جوا ويسووا سحوق وكسر حشين يا مركب حمل يمادين بارلمانكي هذا بارلمانكي ودن كو بنت لان كذي ما بارلمانكي ودن ترى الله حين هذا ومدحونا وح وربه كذي السمية ما أنا أحب بنت لان كذي وجبلان وساوت ويستي ومحلي هذا وهرشبيل وقلو وبنت لان وسوما بارلمانك مدحونا اسكال هل كي بارلمانكو هالله حد بنتلان مثلا حد بنتلان برلمانك وينو ليه كلام مدحوينه وينو ليه كلام كم الباقين كرتين محلي هذا والله تشجع تشجع آه وينو ليه كلام لكن ما دهيو مدحوينه الدين هي برلمانك هو الدين هي يا مرك وحي كم حمرنا مدحوينه وحنا هي قف وحاسة حن وحنا وفي عين برلمانك ما دهيو حنا في عين وحنا وحين مدحوينه وحنا هي هي مدحوين وحنا تري بيجي مدحوينه مرلو ورقد وصو صاري قرنقسي وأكيد أما قرنقشو وحقاد وسعر عليه مدح بنارد إن لإلى دول النمذا ولا جيد رنتي إن توي بيفرقلين أما ما ملقوا لدينا قاركود ضد قار وفهمين هذه محي كل تهاي ورقد داسي هذا أفرسي وأركتي يستد ورق ما ما ملقوا لدينا قاركود يحما هجر ورقد داسي ورقد داسي وح معناه مرها مدح وينو فير وح أقوله وح مساجد كخد بذا كشيبه وح وراقها كقر وح كمه سن وح أسميه يا مسدان كخذ بينا انا ما اخذ بينا كراخذ بينا لكن واحد وانا واسمينا القران الى يروح كليه يا ايها الذين امنوا لما تقولون ما لا تفعلون مرك علي انت ما يرفض يستحد سو سو مالد سو سو ان هذا سو سو خمره ايو حرام لك ما يا حتى ترى ضد مسلمين يقول اوقي ان خمره اي حرام تاعي انا خمرتي عبيه مرك قف وحو دهي مهم بمهم وحو دهي لكن وحف على انه فعل كفر فعل انه سوته مركا مدحوينه سيا كمسؤول ان دلك سي مدح بناني مدح بناني دي سي لما يستقوا نقطه ويهير قشو ان ان دتك الصوماليه اسخلاف اسيا مدحوينه وحو كخذ بين جري لكم عارض كها هدو جرو قبل اما قف دلك ليتو معين بدي أقرب معين بدي بدأ وين هذا الكل جوا أكو خصب أسأل ليه جري شو هذا مركو على نفسه أكو خصب مركو جا مركو هذا أكو خصب دتك إن أي قالوا عدو قالوا ربعنا قرن ما دي سومالي يوم من ما دي سومالي وحبي ما إن أقلان هذا كورس هذا كور شوف هذا السومالي إنه إثيوبيا إنه عدو إسوأ وقفك الصومالية إثيوبيا الله تسيره إثيوبيا الصومالية أنا قاعد ستالي له ده أيه هذا كور شوف هذا إس إس دي إف لي له ديو يو سي يو إس إن إم يو وحيو قال إثيوبيا يا محايا لا أنكم الكاجر دول قودي أي نبت قليو يو حرية قف حنا هي إلى يرنتي سي أبل أنصو كوري مركا حنون أدي أدي ولدي أبي والله وانجع على أنتي أنا هذي سو أخليستي أنسو وين هذي أبي إن الراديو هذي هذا وانجع على لكن ويسر تجريسي سوشيال ميديا مالكستي إن الراديو وانجع على لها أبي لكن كره تجا قويسس كديسن أيام راك قاركود كينا إن أي كلب بذيوبان وبد يوالد كود تاس أو وقت الدب مرجوك بيرتا وف أن أجين هلك ومت كميت أهل بذي سوالد كسوين هاي عصري عرب عبدي كو إلى بطن سنجر كل على تدرك إثيوبيا كارهان مجالدة جرتي هادان كونو الحريه هاداب ايه هادين ايس آبهيد و ايوه اركتد دنبيسي ايادو او جرتده ده سيديد سنو وحي كور بحين ايسا واحكيناي انا ايسوايان اياد ايو آبهيد سيدا ايكو تيميد اسواغو ده يو ليبتا ايكو هايسو انا اينن آبهيد نرول ايو جيري كو هينن لغاسو بلابا عرور نماذي دي او اي سيديد سنة جرتي يو هادا او اي تهي قفغان جار اه او كو اي لباتان سنة اجرتو بسم الله الرحمن الرحيم مجا ايو عسري عرب عبد الفارح أنا waxay u dambaysay aabahay anoo yar oo 8 sano jiro sababta aan ku kala maqnaan intaas oo sanayna hadana maxay heli waxa waayo hooyadii iyo aabahay way kala tageen in hooyadii ay qaadatay hooyadii soo korsatay wixii ilaa 8 sano ka dambaysay aniga aabuma arkin hooyadii la soo noola
إن ودن إثيوبيا أي ودن بيسي مجال هذا جرتي إن مجال هذا جرتي أي ودن بيسي أباهي مركن سو كان دن بيسي أنا مركو حسوا قال أي ودن كان سوماليا ودن كان سوماليا أنا كسو برباري هو أنا يعني سو كري إلا قال إن كنا أبو ما بأركين بقى إن وحال حريري أبوي يوضد أديركي إيه قف يشيغو أما ميل يغوت المامو واي أنا جنو حان جعلان لعمركين أنا أبهي أن أركو سو توقف أبلا عن إيه سو كجو حنيهي أنا جنا أبهي مدو بدن هيودن بس هادنا لبعتني كوسنا كرا أدي واحد كل على جرتي إثيوبيا وايا دول دكان كسومالي ده إن وأنا جريت مركز ديت سنة مركز هوي ده يأكل سوريك تأكل سكر سط هوي هاد أيد حقي دكان تاي هوي حقي دكان تاي سومالي جرهان الكي دكان تاي جرهان حقي دكان تاي مجال ذا بيرو مركا أنا حق وفر مشاد إيه إنه محي هذي أبيه مرور وجريه ذي قال إلي هاي قبرن هدي أبيه هاد بمركور لما يسكرن هذا نجي شاد قادنا سلاح لنا مرك أدي مرور إنت أنا يكون هاي ساينو أباها كان مقيه هاي يعني وأنا أجنها يقف إن والد كيس متكمدها والد كيس وكان مقيه هاي تيران يا بدن يوم رجوب بدن اللي هذا هاي مركا سامين إنت أنا يكون ويا لت مركا وقاتي وتسوي نت وقف كان جري أن قتين وأباها مقيه هاي أدنى ويسير هذا اللي رأتك شيء درينك هذا إيوه بل مرور يكون هاي سندايلك تاعي والله ودري مكرتا دي قف والد كيس وكو كم دي يكون مقن نورش أبلعان ما في عنو سائد حنون بدن أندريمية مالين يهبين وانكول ولا أبيه عسري عبدي مركي أي كلا تجين لبدر الوالد وحا سو قادة تي هو يدد أو سو كرستي وحا مركي أي سو هنا قادة وأي سو وينات أي وقات إن أبيه يو هو يدد أي كلا تجين وحين يرهادين دير وقشي إن أي أبيه تشو لكن دادا لبدن أو يكو باد قوبيسي أبيه ما نقن كو قوليستي وحين سيدا أشيكت أو قدن بنتي أي دنتا كو قصبتي ما داما دادا لذي كلا إي عادي غاها إي أبيه دي كرادين يسي قول درهستين إن هاد داور باهين تاي سو فريستا سي أي أبيه مركل أرهاديسو وحاين انتاسي كو درتاي انتي رايا يوم روغو بدن ايكو هايسو كما اقناشها آبهيت او تن ايو هانقات خيدي آني اندهو سارين سايد ها ساس اوغيادان نيوغوي مادي سي بلشيدة سو مالوي انتي ايو شاعيان اون آبهينا آن او هلو وحان ديل ها سي ادي ادن آبهي او باحنهي هادي ددك سو مالوي ان اي شاعيان او آبهي او محيهي دي حان جعلان لها دو فيديو ناركو انا او باحنهي او محيهي دي زائد باهي زائد أنا قبو أو أبيهم محي رحان جعلان لها أنا يصير أنت نورشي ذكر من أكتيس أنا كده مستو أو مش ألا لي مش وجوه أنا وطبو باهي ذا أبو بالوعي هسا سيد طبعا سه ده ده شيء كده أنا كم قلي أنا ير أو عمري هوي ذي أبيه كل تجين ما لها أنا كل شيء ده شيء هيا إنك أبي أنا كل شيء بسيء ده شهوة لكن وحنا هذا هو يسكون ويجون أمر قول سحر وش كلام بك استعمال شكيه لمبر كان استعمال حواي فرحة الضوء لواتني أفر تبني يلح سجاشني صدح لواتني شن فرحة الضوء عيو ولواتني أفر تبني يلح سجاشني صدح لواتني شن إن شاء الله وحن رجينا إن أقول قولي صندونا عبي رادن تيس مركا ولالكي وحن رجينا إن شاء الله إنه إلهي أبي يسهله إن أبو مقنان تيسن والله أدي أبدا وحن بضمتها كلي أنا يعني زائدة إلى حنون بنت أباه مدو إلى مخنا وأيور ناقلة تنيكو سنة جرتان هاي إن ألين كنا أباه مهاي وح طبعا سد حسن وألك سوري جت إن مركا ميرا والله مركا حنجعل لها إنه إن شاء الله أباه يسوى هلا هدي ود إنتنا الله ونحرسته هدي ونولي هنا حنجعل لها إنه سحر إليه